дар кӯхи лоиқи шаҳри Панҷакент ба муносибати 29-мин солгарди таъсисёбии Қувваҳои Мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон ҷамъоварӣ бо тантана ва консерти идона баргузор гардид. Дар қисми расмии чорабинӣ раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода панҷакентиёнро бо 29-мин солгарди рӯзи Қувваҳои Мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон табрик кард. зикр гардид ки Қувваҳои Мусаллаҳи мамлакат дар як давраи ҳассос арзӣ вуҷуд намуда дар муддати начандон тӯлонӣ аз санҷишҳои ҷиддӣ гузашта такомул ва обутоб ёфт. ҳоло артиши миллӣ ҳамчун нерӯи тавоно, муҷаҳҳаз ва муташаккил амнияти давлат ва осоиши кишварро таъмин менамояд. чорабинии тантанавиро бахшида ба 29-мин солгарди рӯзи таъсисёбии Қувваҳои Мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон кушода гуфта эълон менамоем. سخن با رئیس شهر پنجکент محترم خالقزاده عبدخالق. محترم افسران و سربازان، حاضرین گرامی، در این لحظه‌های فرابخش تاریخی 29مین سالگرد تأسیسیابی روز قوه‌های مسلح جمهوری تاجیکستان را به شما افسران و سربازان، سابقه‌داران قوه‌های مسلح و مردم پنجکент باستانی از نام مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکент صمیمانه تبریک و مبارکباد نموده برایتان تنصیحاتی، خانه‌آبادی، بخت و سعادت زندگی و در راه تحکیم اقتدار مدافعوی کشور و حفظ وطن عزیزمان تاجیکستان صاحب استقلال کامیابی‌های نو و نو تمنا دارم. همچنین از نام معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوغد محترم رجب‌های احمدزاده با مناسبت 29مین سالگرد روز تأسیسیابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان همه شما را تبریک می‌نمایم. حاضرین گرامی، مردم تاجیکستان از جمله ساکنان شرفمند شهر و دیهات پنجکент همه ساله تحت سیاست سازنده و بنیادکارانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم محمد رحمان روز قوه‌های مسلح جمهوری تاجیکستان را با افتخار از صاحب استقلالی و یکپارچگی وطن محبوبمان جشن میگیرند. زیرا 29 سال مقدم راهبریت عالی مملکت
با تکیه به عزم و تلاش مردم صاحب فرهنگ تاجیک بنیادی ارتش ملی دولت تازه استقلال تاجیکستان را یکی از وظیفه‌های مهم و اساسی حسابیده برای تشکیل نمودن آن اقدام نمودند. ناوابسته از مشکلات زیاد و امکانیت‌های نهایت محدود اقتصادی و مالیوی، حکومت جمهوری از نخستین روزهای تأسیس یابی قوای مسلح جمهوری تاجیکستان با بنیاد انفراساختار نظامی تأسیس دادن جزو تام‌های مخصوص گردانیده شده و تأمین کردن آنها با تکنیک و تجهیزات شروع نمود. الکی سنه 23 فوریه سال 1993 اولین پرد حربی ارتش ملی دایر شده افسران و سربازان صادق وطن با احساس بلند افتخار و وطن دوستی از آن با تنتنه گذشتند. باعث تاکید است که در بنیاد جامعه دموکراتی حقوق بنیاد و دنیوی، حفظ مرز و بوم وطن، تأمین امنیت دولت و آسایش جامعه، کار و پیکار خدمتچیان حربی قوای مسلح و مقامات حفظ حقوق قابل تحسین و شایسته ارزش‌گذاری میباشد. زیرا آنها در چنین سالهای وزنین مقاومت‌های مسلحانه داخلی و جنگ تحمیلی شهروندی قرض فرزندی خود را در نزد وطن و خلق کشور عزیزمان صادقانه و سربلندانه اجرا کرده در زمینه به اعتدال آوردن وضعیت بخصوص پیشگیری جنگ و خونریزی، تأمین نمودن صلح و ثبات و مبارزه بر ضد گروه‌های اکستریمیستی و تروریستی سهمی بسا مهم گذاشتند. در چنین مقاومت‌های شدید هزاران فرزندان سرسپرده و شجاع کشور عزیزمان که جانبدار صلح و ثبات و آسایشگی بودند جان خود را از دست دادند. هزاران فرزندان بی پدر، هزاران مادران و خواهران بی خانه و جای و گریزه گردیدند. خلق تاجیک هیچ وقت کارنمایی‌های پدران و برادران قهرمان را فراموش نمی‌کند و هر یک شهروند کشور را ضرور است که همیشه خاطره جوانمردانی را که برای برقرار نمودن ساخت کنستیتوسیونی، پایداری صلح و ثبات، حمایه مرز و بوم وطن و حفظ زندگی آرام و آسوده ساکنان مملکت جان خود را نثار کردند، پاس داشته و کارنمایی‌های وطن دوستانه آنها را ارزش‌گذاری نماید. به این معنی محض تحت سیاست دوراندیشانه و وطن دوستانه پرزیدنت کشور محترم امام علی رحمان و تلاش جان‌نثاری‌های فرزندان بانند و ناموس در تاجیکستان ساخت انسانی برقرار گردیده، صلح و آرامی و ثبات سیاسی تأمین کرده شد که آن با فراهم آوردن شرایط برای رشد من بعده ساحه‌های اقتصادیات و اجتماعیات زمینه مستحکم گذاشت. پیشوای معظم ملت محترم امام علی رحمان در اکثر سخنرانی‌های خود با قناعتمندی اظهار می‌نمایند که ارتش عملاً در جای خالی تأسیس داده ما و افسران و سربازان قوای مسلح از بسیار امتحان و آزمایش‌های سخت و سنگین با سر بلند گذشتند و رسالت کسبی و قرض شهروندی خود را با شرفانه ادا نموده امروز به یک ساختار مقتدر، منظم و با اعتماد تبدیل یافتند. شایسته ذکر است که امروز در جزو تام‌های نظامی جوانان خدمت می‌نمایند که زاده و پرورده دوران استقلال کشور می‌باشند. وابسته به این پیشوای معظم ملت در پیام امساله خود در رابطه با جوانان و نقش آنها در حفظ و حمایه دستاوردهای دوران استقلال دولتی تاکید نمودند که من بارها تاکید کردم و امروز بار دیگر با افتخار ابراز می‌دارم که جوانان ما دارای حس بلند ملی و احساس گرم وطن دوستی و وطن پروری بوده در مبارزه با همه گونه خوف و خطرهایی که ضد دولت و ملتند آماده میباشند و منفعت‌های ملی را از هر منفعت دیگر بالا می‌دانند. اطمینان کامل دارم که جوانان ما در دگرگونسازی‌های جامعه نوین باز هم فعالانه اشتراک کرده در معرفی دولت ملی، حفظ ارزش‌های استقلالیت و رشد تاجیکستان عزیز بیش از پیش سهم می‌گذارد. این نقطه بیانگر سهم صادقانه جوانان در حفظ مادر وطن در تمام جزو تام‌های قوای مسلح و دیگر ساختارهای حربی بوده
آنها در حمایه سرحد دولتی نیز نقشی بزرگ می‌بازند. در شرایط امروزه جهان پرتضاد که به انسانیت از یک طرف خطر روزافزون خلالدار گردیدن نظام بین المللی تهدید می‌کند و از طرف دیگر از جانب دایره‌های منفعتجو موج بی‌سابقه تروریسم، افراطگرایی، تندگرایی دینی، سیاسی سازی دین، نزاع‌های قومی و مذهبی و حالت‌های همچون وسیله سیاسی استفاده گردیدن نیروی نظامی فرا گرفته است. مطابق گردانیدن سطح آماده‌باشی جنگی قوای مسلح و تقویت بخشیدن اقتدار مدافعتی مملکت با استفاده از تمام ذخیره و امکانیت‌ها در مد نظر همیشگی دولت و حکومت قرار دارد. پیشوای معظم ملت محترم امام رحمان خیلی با مورد تاکید نمودند که هیئت شخصی قوای مسلح با در نظر داشت وضع بسیار ناآرام جهان باید مهارت و ملکه کسبی و جنگی خود را پیوسته تکمیل دهند. با دستگیری پیوسته پیشوای معظم ملت محترم امام رحمان فعالیت قسم‌های نظامی و آمادگی جنگی افسران و سربازان سال از سال تقویت یافته، این نهاد با نفوذ همچون نیروی توانای حربی امنیت و منفعت‌های تاجیکستان صاحب استقلالمان را سربلندانه حمایت می‌نماید. جواباً به این غمخوری‌ها سربازان و افسران قوای مسلح نیز با رفتار و انتظام نمونه‌ای با صداقت به سوگند حربی رسالت پرافتخاری خدمت صادقانه به خلق و وطن عزیز را با سر بلند به جا می‌آورند. آنها برای حفظ دستاوردهای استقلال، اعتدال وضع سیاسی و نظامی، پشتیبانی صلح و آرامی و وحدت ملی، مبارزه بر ضد گروه‌های تروریستی و اکستریمیستی و دیگر دسته‌های جنایتکار همیشه آماده می‌باشند. گذشته از این پدر و مادران و آموزگاران را ضرور است که با آب و تاب جسمانی و معنوی، سطح دانش و جهانبینی، زباندانی، حس وطن دوستی، آداب معاشرت و دیگر صفت‌های شخصی و اخلاقی جوانان که آینده دولت و ملت بر دوش آنها واگذار می‌گردد دقت جدی دهند و آنها را برای خدمت وطن مادر آماده نمایند. زیرا در ذهن و شعور جوانان پرورش کردن حس بلند وطن دوستی، محبت، رفاقت و همدیگر فهمی و صلح و همزیستی آسایشته یکی از مسائل مهم بوده. از زمانهای دور تاریخ ملت کهن‌بنیاد تاجیک نه جنگجو و جنگخواه بلکه فرهنگ آفر و تمدن ساز و وطن دوست و وطن پرست می باشد. اجداد سربلند ما هنوز هزاران سال مقدم با مقصد حمایه سرزمین خود صنعت به خود خاص حربی را استفاده می بردند. جوانان را می باید که کارنمایی‌های پر از افتخار و جوانمردی قهرمانان خلق تاجیک از جمله سپیتامین و دیوشتیش، مقنع و محمود تارابی، تیمور ملیک و واسع که برای حفظ وطن خود قهرمانی‌ها و دلیری متانت نشان دادند، آموخته کار و پیکار آنها را سرمشق کار خود قرار دهند. در برابر این باید امروز از جسارت پدر و بابایانمان در جنگ بزرگ وطنی، از مبارزان سخت انسانی نیز افتخار داشته باشیم و از وطن دوستی و فداکاری آنها سبق گیریم. تجربه جهانی نشان می‌دهد که تروریستان در راه رسیدن به مقصدهای خود اساساً به جوانان که تجربه کافی زندگی ندارند امید می‌بندند. آنها را گمراه نموده از پس خود بردنی می‌شوند که بهر پیشگیری آن هر یک ما باید هوشیار و زیرک باشیم. آنچنان که در ماده 43 کنستیتوسیون جمهوری تاجیکستان آمده است، حفظ وطن، حمایه منفعت دولت، تحکیم استقلالیت، امنیت و اقتدار مدافعی آن وظیفه مقدسی هر یک شهروند است. تاجیکستان صاحب استقلال وطن هر یک ما بوده، همیشه به فرزندان بهار و بناموس، صادق و وفادار و وطن دوست و خودشناس خود اعتماد دارد. از این رو محافظت وطن وظیفه تنها حربیان نبوده بلکه قرض فرزندی و رسالت هر یک فرد کشور عزیزمان است. مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین نیز
дар баробари таъмини амнияти кишвар ва сулҳу оромии ҳамкориро бо ҷузъу томҳои қувваҳои мусаллаҳи кишвар ки дар онҳо фиристодагони шаҳри Панҷакент қарзи шаҳрвандии худро адо мекунанд, аз самтҳои муҳими фаъолият қарор дода, дар ин замина корҳои назаррасро ба анҷом мерасонад. Имсол низ бо дастури супоришҳои пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва раиси вилояти Суғд муҳтарам Раҷаббой Аҳмадзода тасмим гирифтаем ки сафари падару модарони сарбозонро ба қисмҳои ҳарбии минтақаҳои дурдаст ташкил намуда, волидони сарбозонро аз рафти хизмат ва шароити буду боши онҳо шинос намоем. ҳамчунин мо рӯзҳои дарҳои кушодро барои хонандагони синфҳои болоии муассисаҳои таълимии шаҳри Панҷакент ташкил намудем ки мақсади асосӣ бо шароити хизмат дар сафи қувваҳои мусаллаҳ ва рафти хизмати бародарони худ шинос намудани наврасону ҷавонон ва дар замирашон парвариш, тақвият бахшидани эҳсоси дӯстдорӣ ва хизмат ба ватан мебошад. хурсандиовар аст ки ҷавонони шаҳру деҳоти Панҷакенти бостонӣ ба анъанаҳои сарбозони шуҷоъ, падару бобоёни худ содиқанд ва боварӣ дорем ки ҳар яки онҳо ҷиҳати иҷрои қарзи шаҳрвандии хеш дар назди ватан модар омоданд ва маъракаи даъвати баҳорӣ дар сатҳи баланд баргузор мегардад. мо имрӯз ифтихор аз он дорем ки хизматчиёни ҷузъу томҳои қувваҳои мусаллаҳи мамлакат таҳти сарварии президенти кишвар, сарфармондаи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон, генерали артиш муҳтарам Эмомалӣ Раҳмон манфиатҳои Тоҷикистони азизамонро сарбаландона ҳимоя намуда, рисолати касбии худро ба ҷо меоранд ва дар таъмини зиндагии орому осуда, сулҳу ваҳдати комил, амнияти миллӣ, якпорчагӣ ва пойдории низоми давлатдории тоҷикиён саҳми беназир мегузоранд. итминони комил дорам шумо ҳомиёни ватан дар роҳи таъмини сулҳу оромӣ, пойдории ваҳдати миллӣ ва адои қарзи шаҳрвандӣ дар назди модар ватан дучанд кору фаъолият намуда, садоқати худро дар роҳи татбиқи дастуру супоришҳо, нишондодҳои пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон нишон хоҳед дод. бо чунин ниятҳои нек бори дигар 29-умин солгарди таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистонро ба ҳамаи шумо ҳомиёни ватан, собиқадорони қувваҳои мусаллаҳ ва мардуми диёрамон сидқан муборакбод гуфта, бароятон дар роҳи пуршарафу боифтихор ҳифзи ватан ва таъмини амнияти давлату миллат муваффақиятҳои бепоён орзу менамоям. бигзор артиши миллии мо ҳамеша чун рамзи иқтидору ифтихорманди мардуми шарифи ватани азизамон ва мактаби садоқати ҷавонони бонанду номус боқӣ бимонад. рӯзи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон муборак, ҳамдиёрони азиз. бахши сиёсии чорабинии тантанавиро бахшида ба рӯзи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон пӯшида гуфта эълон менамоем.
бо шарофати ғамхории пайвастаи пешвои муаззами миллат сарфармондеҳи қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон имрӯз артиши миллӣ ба қувваи боэътимоди муҳофизакунанда табдил ёфтааст. санъаткорони бахши фарҳанг барномаи марғуби консертиро таҳти унвони ҳомиёни ватан бо иштироки санъаткорони шаҳру деҳот манзури иштирокчиён намуданд. حامیان وطن، اسکران، افسران، نیروی مرد و زن، اسکران، افسران، ننگ و ناموس ما در کف دستتان، گل به دشت و دمن، اسکران، افسران. درود به شما حامیان وطن، درود به شما دلاوران وطن، درود به شما جوانان سعادتمند وطن دوست، درود به شما همدیاران عزیز. در این لحظه های تاریخی کل مردم تاجیکستان صاحب استقلال در فضای صلح و ثبات کشور بهشت آسایمان تاجیکستان عزیز 29مین سالگرد روز تأسیسیابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان را با تنتنه تجلیل می‌نمایند. ما نشان و ما درفش و ما سپر داریم. ما کلاه سربلندی را به سر داریم. در سرود خویش آهنگی ظفر داریم. پیشوای قهرمان و راهبر داریم. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان، سرفرمانده عالی قوه‌های مسلح جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان گفتند که ارتش ملی یکی از رکن‌های مهمترین دولت و سپری با اعتماد وطن عزیزمان میباشد. بگذار ارتش ملی همیشه چون رمز سعادتمندی و قدرتناکی وطن عزیزمان باقی بماند. مبارک باد جشن نوربارد ارتش ملی، مبارک باد اوج افتخارد ارتش ملی، با ملت، با وطن، با امر سرفرمانده عالی. مبارک باد عهد استوارد ارتش ملی. حاضرین گرامی، با بهترین تبریک و تهنیت به آینده گلگل شکوفایی وطن عزیزمان برنامه فرهنگی هنرمندان شهر پنجکت را همچون ارمغان ایدانه منظور شما می‌گردانیم. چراغی ای رهنمای میلت، رهجوی بخت خلقی ای رهکشای میلت، رهجوی بخت خلقی ای رهکشای میلت. داستانی صلح و وحدت با خون دل نبیشتی، از خشت جسم و جانت کردی بنای میلت. داستانی صلح و وحدت با خون دل نبیشتی، از خشت جسم و جانت کردی بنای میلت، کردی بنای میلت.
چاره فراهم از انتهای میلاد جست ابتدای میلاد کم سرور به عالم با چاره فراهم از انتهای میلاد جست ابتدای میلاد جست ابتدای میلاد پر نور و شه چراغی ای رهنمای میلاد ره جوی بخت خلقی ای ره کشای میلاد ره جوی بخت خلقی ای ره کشای میلاد
Мне кажется порою, что солдаты с кровавых не пришедшие полей не в землю нашу полегли когда-то, а превратились в белых журавлей. Они до сей поры с времен тех дальних летят и подают нам голоса. Не потому так часто и печально мы замолкаем, глядя в небеса. Летит по небу клин усталый, летит в тумане на исходе дня. И в том строю есть промежуток малый. Быть может, это место для меня. Настанет день и журавлиной стаей я поплыву в такой же сизой мгле. Из-под небес по птичьи окликая, всех ласково оставим на земле. Мне кажется порою, что солдаты с кровавых не пришедшие полей и в землю нашу полегли когда-то, а превратились в белых журавлей.
چی درستی بود؟ ناستوره؟ نه ندارم. والا شو از کلی قطاره گروزو والا دادا Vai bater, bater, cara. Vai dar precisa da vida. Isso é bater, tá? شو جا خدمت شو رفتی دادا؟ شو تو؟ تمام اومدی افجون تو باشه دبی این بچه دبی نوشا اومده. دادا این باشی مامی؟ نه همسایه من اینجا نمیورا چه کدام باز بین دادا؟ چه باز بین؟ باز بی با بچه من از اینکه گاورت بندان بیا آشکاری با مالا دیگه ما بزار خونی خودمو پیش کنه دست می؟ یک میبرا مالی دور تو باکی دادا؟ اون باشی پیروز باید از تو همسایه؟ هم دم که خدمت می بیافته گریخته گشت اومد من متهم بگریخت می او بیاد سری بران که خدمت کنه وطن مادر با من خدمت کنم شروع چیه نه شروع همه جو ما اینجا به مدرسه شدم اومدم اینجا حافظ شدگی یک بورتو من تو بوستر نومت سپویدی موندم اومدم دو سال بعد نومت اندیش کردم تو اون نیت دا مردک آرتیست شدی آرتیست شدم این فکر بیا فرود میکنم اصلا نوم همسایه گذاشتی یک بور بریم باشیم فیروز با یک تا فرود اینجا میکنم خوب بچه نه اومدی خدمت جای تو خالیه بیا شرایط هست خیلی هم عالیه ضعیفی را اصلا برارو مردک شو تو داشته باش با خود غروری ملیه چمنی من میهنی من توی تو مادر وطنی من امیدی من گوهری من یگانه ای گلشنی آفرین بچه این چپون نگاه کن بچه این خدمت تازه هر یک جوان مرد راستی پا و مکتب تمام کرده
خدمت برسه میروزیر اشتباهی دادیتم 8 سال آدم 3 سال خدمت کنه دادیت 8 سال خدمت کنه خانه کشتمان هم بدیم بشکن این بین وطنه بین چگونه زیباش رسه روزهای آخر نخود که آدم از همین خدمت سرکشی کند انا اون وقتی که ما خدمت میکنیم باید وقتها دیگر بود انا این سر فرمه بین انا این فربگی بین باور کن شاعر بزرگوار گفته است زهر بادا شیری مادر بر کسیه که از خدمت وطن سرکشی میکند خدمت وطن مادر برای هر یک جوان هم قرض است هم فرض یا جوان صدف دندان میرقصد چک بیزنه چک ماهی تابان میرقصد چک بیزنه چک صدف دندان میرقصد چک بیزنه چک ماهی تابان میرقصد صدف دندان ماهی تابان خیلچه میان میرقصد چک بیزنه چک شیرین زبان میرقصد چک بیزنه چک آرامی جان میرقصد شکرتای شوهیره دیوانه کنی بچه‌ای دهاتیره برگه تو شکرتای شوهیره دیوانه کنی بچه‌ای دهاتیره چک بیزنه چک صدف دندان میرقصد چک بیزنه چک ماهی تابان میرقصد چک بیزنه چک صدف دندان میرقصد چک بیزنه چک ماهی تابان میرقصد صدف دندان ماهی تابان خیلچه میان میرقصد چک بیزنه چک شیرین زبان میرقصد چک بیزنه چک آرامی جان میرقصد جانانه بیا با هم لبی آب رویم روی مال تو را پرتای مو خواب رویم در گوشه ای روی مالت مرا خواب نبور بیا دستی بعد از کنه مو دهات رویم در گوشه ای روی مالت مرا خواب نبور بیا دستی بعد از کنه مو دهات رویم چک بیزنه چک صدف دندان میرقصد چک بیزنه چک ماهی تابان میرقصد چک بیزنه چک صدف دندان میرقصد چک بیزنه چک ماهی تابان میرقصد صدف دندان ماهی تابان خیلچه میان میرقصد چک بیزنه چک شیرین زبان میرقصد چک بیزنه چک آرامی جان میرقصد
زنده باد عقل مادر زاده انسان زنده باد میکشاید پخته های راز را رازدان و رازداران زنده باد میکشاید پخته های راز را رازدان و رازداران زنده باد تاجیکان و تاجیکستان زنده باد عقل مادر زاده انسان زنده باد اشک مادرها نریزد ای خدا خاطر و جمع و پریشان زنده باد هم ردیف صلح و شادی و امید شعله خورشید تابان زنده باد هم ردیف صلح و شادی و امید شعله خورشید تابان زنده باد تاجیکان و تاجیکستان زنده باد عقل مادر زاده انسان زنده باد خوبی کنعان زنده باد بحر تلقینی نکوی و خیرات سبع حرف قرآن زنده باد تا نویسد نامه نارین سو عشق در مغز و دل و جان زنده باد تا نویسد نامه نارین سا عشق در مغز و دل و جان زنده باد تاجیکان و تاجیکستان زنده باد عقل مادر زاده انسان زنده باد تاجیکان و تاجیکستان زنده باد عقل مادر زاده انسان زنده باد Hey, tashakkur padar ho, tashakkur padar
موکی ارجمند از بسکی رشه های ما تجاویدان در روز این خاک در گگای ما این آبا بروز این آبا بروز هی تشکر پدرها برای این دیاری همچون بیشتی دنیا برای این دیاری همچون بیشتی دنیا تشکر پدرها ای بچه ها بیایید با فضلی تازه تابیم با بازی که داند معماها را یابیم اینک سوالی اول وانگه سوالی ثانی آیا جوابی آن را از پیش خود میدانی؟ قصر میلاد را کی ساخت؟ راغون را کی برافراخت؟ بیگو که کاخ نوروز حاصل دستانی کیست؟ شهر چراغانی ما از دل رخشانی کیست؟ بابای امام علی رحمان امام علی رحمان امام علی بابا جان امام علی رحمان امام علی بابا جان در هر سو قصری فرهنگ ایمارت ها بسد رنگ دهها باغ گل بسر در سراسر کشور از دستی همتی کیست از مهر و شوکتی کیست امام علی رحمان امام علی بابا جان امام علی رحمان امام علی بابا جان کتابخانه عالی بنظیر و به همتا در روی عالم یکتا کی ساخت آن را بر ما بابای امام علی رحمان بر یتیمان پدر اوست بر محتاجان یاور اوست معیوبان را گیرد دست از همه کس بهتر اوست امام علی رحمان امام علی بابا جان امام علی رحمان امام علی بابا جان امام علی رحمان هم با آب برده نانت قسم سوخت و خطلان و بدخشانت قسم تاج خود را بهر تو دادیم و بس نامی پاکی تاجیکستانت قسم نامی پاکی تاجیکستانت قسم ای وطن با نامی پاکت زنده ای وطن با نامی پاکت زنده من به یک کف مشکی خاکت زنده من به یک کف مشکی خاکت زنده هر کجا باشم وطن خانم تو را پاسدار و هم نگهبانم تو را مهری تو زد آتش بر جانی من والا و شیدا و قربانم تو را والا و شیدا و قربانم تو را ای وطن با نامی پاکت زنده ای وطن با نامی پاکت زنده من به یک کف مشکی خاکت زنده من به یک کف مشکی خاکت زنده
تو تابو توانی میدهد نصرتی از آسمانی میدهد هر کی حفظت کرد باشد قهرمان ظلمتان داستانی میدهد هر کی حفظت کرد باشد قهرمان ظلمتان داستانی میدهد ظلمتان داستانی میدهد مثل همین جان خودمان وطنمان را دوست داریم ملتمان را دوست داریم فرهنگمان را دوست داریم وطنمان را آباد کنیم یک گوشه دوردست مملکت را دولتمان را آباد سازیم ملت تاجیک ملت فرهنگی است ای وطن با نامی پاکت زنده ای وطن با نامی پاکت زنده من به یک کف مشکی خاکت زنده من به یک کف مشکی خاکت زنده من به یک کف مشکی خاکت زنده بوی وطنم بوی گلی تر دارد هر سنگ وطن ندای مادر دارد شکرانه کنیم که تاجیکستان عزیز مانند جناب عالی سرور دارد زیهی اسکران و افسران شجاع وطن جاویدان باد تاجیکستان با ارتش صلح پرور و با اعتمادش بار دیگر تنتنه‌های 29مین سالگرد روز تأسیسیابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان مبارک هموطنان عزیز سلامت باشه